ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، ئۇيغۇرۇم. تازا سىلەرگە لېكسىيە سۆزلەۋاتقان، داۋاملاشتۇرۇۋاتقان بىر پەيتتە كامېرام، قولامدىكى كامېرا ياخشى ئىشلەۋاتاتتى. تۇيۇقسىزلا بۇزۇلدى، ۋەتەنداش. ۋەزىيەت شۇ يەرگە كەلگەن ئىدى. سۆزلەيدىغان ۋاقتىمىز ئىدى بۈگۈن. شۇ ۋەزىيەت بىلەن ئۇيغۇر خەلقىنى، يېقىندا گو مىڭگۇينىڭ ئېيتىشىچە، 40 مىليون شىنجاڭلىق دېدى، ئۇنىڭ ئىچىدە ھېچ بولمىغاندا 35 مىليون ئۇيغۇر بولدى ھېسابتا. 35 مىليون ئۇيغۇر خەلقىنى تەبرىكلەيمەن. 12-ئاينىڭ 1-كۈنى ئارگېنتىنانىڭ بۇينوس ئايرېس شەھىرىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۆتكۈزگەن سۆھبەتتە كېلىشىم ھاسىل قىلدى. پىرېزىدېنت ترامپ جۇڭگو ھۆكۈمىتىگە، جۇڭگوغا 3 ئايلىق مۆھلەت بەردى. سىناپ باقماقچى بولغاندەك 3 ئايلىق مۆھلەت بەردى. ھازىر خەۋەرلەرگە ئاساسلانغاندا، تور بەتلىرىدە چىقىۋاتقان بىر جۈملە، ئىككى جۈملە سۆزلەرگە ئاساسلانغاندا، دېمەك، جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا ھۆكۈمىتىگە ماقۇل بولدى. جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن مۇرەسسەلەشتى. پىرېزىدېنت ترامپنىڭ دېگەنلىرىگە قوشۇلدى، تەلەپلىرىگە قوشۇلدى. گەپنىڭ پوسكاللىسى، شۇ يەردە دېيىلگەن بىر جۈملە سۆز، مەسىلەن، جۇڭگو قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگىرىش ياكى ئىسلاھات ئېلىپ بېرىشقا قوشۇلدى دېگەن سۆزنىڭ مەنىسى، جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىكىدىكى ياكى بىر پارتىيە دىكتاتورلۇقىدىكى جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمىنى ئۆزگەرتىشكە قوشۇلدى. دوستىمىز شىتاۋ ئۆزىنىڭ پروگراممىسىدا دېدىكى، بۇنىڭ بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇتلەق، يەنى ھاكىممۇتلەق ھاكىمىيىتى تۈگەشتى دېدى. مەن بۈگۈن شۇنىڭ جەريانى ئۈچۈن تەييارلىغان لېكسىيەلىرىمنى سىلەرگە ئوقۇپ بېرىمەن. ماڭا كامېرا قولامغا، خۇدا بۇيرۇسا، كامېرادىن بىرسى كېلىپ قالسا، مەن بۇ لېكسىيەنى قايتا سۆزلەيمەن. چۈنكى بۇ دەۋر بۆلگۈچ لېكسىيە. بۇ قېتىم دەۋر بۆلگۈچ لېكسىيەنىڭ مەزمۇنى پىرېزىدېنت ترامپ بېكىتكەن ياكى پىرېزىدېنت ترامپ ئېلىپ چىققان مەزمۇندۇر. دېدىكى، پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ بۇ تارىخىي خاراكتېرلىك ئىنتايىن زور كېلىشىمدۇر. تارىخنىڭ نامايەندىسىدۇر. بۇ كېلىشىم ئىجرا قىلىنىدىغانلا بولسا، تارىخنىڭ بۈيۈك نامايەندىسىدۇر، دېدى پىرېزىدېنت ترامپ. ماۋزۇ مۇنداق: جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى ۋاقىتلىق توختىدى. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى سودا ئۇرۇشى قايتا باشلىنامدۇ يوق، جۇڭگونىڭ پوزىتسىيىسىگە قاراش كېرەك، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھەپتىنىڭ 6-كۈنى بۇينوس ئايرېس شەھىرىدە كەچلىك زىياپەتكە قاتناشقاندىن كېيىن، سودا ئۇرۇشىغا كىرىپ قالغان دۇنيادىكى ئىككى چوڭ ئىقتىساد دۆلىتى يېڭىدىن ئۆزئارا بىر-بىرىگە تاموژنا بېجى قويماسلىققا قوشۇلدى. لېكىن تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئىككى دۆلەت ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىدىكى قۇرۇلما خاراكتېرلىك مەسىلىلەرگە بېرىپ چېتىلىدىغان مەسىلىلەردە بىردەكلىك ھاسىل قىلمايدىكەن، سودا ئۇرۇشى يەنە قايتا باشلىنىدۇ. ئامېرىكا بىلىم خەزىنىسى ئىستراتېگىيە ۋە خەلقئارا تەتقىقات مەركىزىنىڭ تەتقىقاتچىسى بوننى گلەيسېر ھەپتىنىڭ 6-كۈنى كېچىدە ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: بۈگۈنكى كېلىشىم بىر-بىرىگە ئەسلىدە بىر نەچچە ئاي بۇرۇن بۇ كېلىشىمدە بىردەكلىك ھاسىل بولغان. ئۇ مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا ۋە جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللىرى ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىدىكى قۇرۇلۇش خاراكتېرلىك مەسىلىلەردە بىردەك پىكىر ھاسىل قىلمايدىكەن، ئۇنداقتا ئىككى دۆلەت 90 كۈندىن كېيىن قايتا سودا ئۇرۇشى مەيدانىغا قايتىپ كېلىدۇ. ئۇ مۇنداق دېدى: بۇ قۇرۇلما خاراكتېرلىك مەسىلىلەر دەسلەپتە پىرېزىدېنت ترامپ تاموژنا بېجى قويۇشنىڭ باشلىنىشى ئىدى، دېدى. ۋاشىنگتون بىلىم خەزىنىسى ۋىلسون مەركىزى كىسسىنگېر ئامېرىكا-جۇڭگو تەتقىقات ئورنىنىڭ مۇدىرى روبېرت دەيلى مۇنداق ھېسابلىدى: پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ ئىمزالىغان كېلىشىم بويىچە سودا ئۇرۇشى ۋاقىتلىق توختاپ، سۆھبەتكە ۋاقىت ئاجرىتىپ بېرىلدى. لېكىن جۇڭگونىڭ پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ تەلەپلىرى بويىچە قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات، ئۆزگىرىش ھاسىل قىلىشنىڭ مۇمكىنلىكى تۆۋەندەك تۇرىدۇ. بۇ پەقەت قىياسلا، پەرەزلەر جۇمۇ، ۋەتەنداش. 90 كۈنلۈك سۆھبەت. مەزگىل ئىچىدە ئاكتىپ كەيپىياتنى ساقلاپ تۇرۇشمۇ ئاسان ئىش ئەمەس. ئۇ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئاللىقاچان مۇنداق ھېسابلىدى: بېيجىڭ مۇھىمە سۆھبەتلىشىش پونكىتسىدىن پايدىلىنىپ، مۈجمەل جاۋاب بېرىپ، كەينىگە سۆرەپ كەلدى. ئوخشاشلا يەنە ئۆزىنىڭ كۈچىنى ئاشۇردى. جۇڭگو تەرەپ كۆپ ھاللاردا سۆھبەتنىڭ مۈجمەل پىرىنسىپ بولۇشىنى، كونكرېت ۋەدە بېرىشكە ئايلىنىپ قالماسلىقىنى ئارزۇ قىلىپ كەلدى. گلەيسېر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تەرەپ ئىزچىل ھالدا ئامېرىكىنىڭ مەھسۇلاتلىرىنى كۆپ سېتىۋېلىش توغرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈشنى خالاپ كەلدى. لېكىن جۇڭگو ئەمەلىي ئۆزگىرىش ھاسىل قىلامدۇ يوق، يەنە كۆزىتىشكە توغرا كېلىدۇ. كېللى گلەيسېر مۇنداق كۆرسەتتى: بۇنىڭدىن بۇرۇن جۇڭگو ئۆزگىرىش ھاسىل قىلىشتىن بۇرۇن سۆھبەت تولۇق غەلىبە قىلدى دەپ ئېيتالمايمەن. روبېرت دەيلى مۇنداق ھېسابلىدى: 2.5 سائەت داۋام قىلغان سۆھبەت زىياپەت رەئىس شى جىنپىڭ بىلەن كۆپ نەرسىگە ئېرىشتى. ئۇ مۇنداق دېدى: شى جىنپىڭ تاموژنا بېجىنى كېچىكتۈرۈپ ئىجرا قىلىش ۋاقتىغا ئېرىشتى. بۇ ئۇنىڭغا كېرەك ئىدى. تەدرىجىي سۆھبەت ئېلىپ بېرىش ۋاقتىغا ئېرىشتى. بۇ ھەم ئۇنىڭغا ئېرىشمەكچى بولغان ۋاقىت ئىدى. پىرېزىدېنت ترامپ ھېچنېمىگە ئېرىشەلمىدى. بۇ كىشىلەرنىڭ كۆز قارىشى، ۋەتەنداش. زىياپەت ئاخىرلاشقاندىن كېيىن جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو ئورتاق تونۇشقا كېلىشتى، بىر-بىرىگە يېڭىدىن باج قويمايدىغان بولۇشتى. بۇ بىرىنچى خەۋىرىمىز، بىرىنچى ئىنكاسىمىز. ئەمدى توختىتىپ تۇرۇپ، جېنىم ئۇكا، مانا.